عليكم ورحمة الله لكل المشاهدين الكرام. سجلنا بعض الارتفاع في سعر الأورو والدولار في السوق الموازية اليوم. راح نقدم لكم سعر اليورو اليوم في الجزائر 17 مارس 2024 بالجزائر العاصمة سوق سكوار، ومن بعدها في قسنطينة وبقية الولايات السوق الموازي. ادعمونا ب like واشتراك حتى يوصلكم كل جديد، واللي عنده اعلان بيع او شراء او يعرف السعر في ولايته يكتب لنا في التعليقات ويذكر الولاية حتى يستفيد الجميع من كل الولايات وراهو مشكور. نبداو بسعر اليورو اليوم في الجزائر العاصمة سوق سكوار، دار 100 اورو 2,390,000 حتى 2,395,000 للمبالغ الكبيرة، 5000 اورو فما فوق، وصل 2,400,000 في العاصمة للمبالغ أكثر من 10,000 اورو. أما البيع يتراوح ما بين 2,410,000 حتى 2,415,000 للمبالغ الكبيرة، 5000 اورو فما فوق. أما في قسنطينة وبقية الولايات السوق الموازي راح نقدم لكم الأسعار في نهاية الفيديو، تابعونا الأخير ودعمونا ب like. الدولار الأمريكي اليوم ارتفع سعره إلى 2,220,000 بعد ما كان 2,210,000. أما البيع يبيع لك 100 دولار أمريكي 2,240,000. البوندا الجنيه الاسترليني البريطاني دار 2,750,000 100 pound. أما البيع يبيع لك ب2,790,000، هذا السعر الأكثر تداولا، كاين اللي يبيع ويشريه بأكثر من هذا السعر في السكوار. أما الدولار الكندي دار 1,620,000، يوصل 30 المبالغ الكبيرة، 5000 دولار فما فوق. أما البيع يبيع لك 1,650,000. أما في قسنطينة وبقية الولايات السوق الموازي بالنسبة للدولار الأمريكي يتراوح الشراء ما بين 2,210,000 يوصل 2,215,000 للمبالغ الكبيرة، 5000 دولار فما فوق. أما البيع يبيع لك ما بين 2,230,000 حتى 40 المبالغ الكبيرة، وهو مرشح للارتفاع. أما سعر 100 أورو في أغلب الولايات اليوم دار 2,390,000، يوصل 95 المبالغ الكبيرة في بعض الولايات. أما الولايات الكبيرة كالعاصمة وهران يوصل 2,400,000 خاصة للمبالغ 10,000 فما فوق. أما البيع يبيع لك ب2,415,000.